سجنا خدا شبیر نو گلیا مینو لگدا اے اس لئی کوئی عاشق تے ہوے جدی میں عاشقی ویکھا کوئی عاشق تے ہوے جدی میں برادر صاحب جدو تو محفل شروع ہوئیے تسی اپنے ہاتھ بن بھی لو ہاتھ پھر بھی کھڑے ہون گے او شیر ایسا ہے او کیونکہ تواڈی بھی خواہش ہے تے میرے بھی جڑے کرسیاں تے بیٹھے ہیں اے دوست بھی ہاتھ کھڑے کرن گے اہل اسٹیج بھی ویڈیو والا ساؤنڈ والا سارے ہاتھ کھڑے کرن گے او گل ایسی ہے تے 5 منٹ نہیں 5 سیکنڈ ہاتھ کھڑے کرنے ہن میں ویکھنا بھی اے خواہش کیدی کیدی ہے ہاں اے او حاکم تملائے جدو وقت نظایا ہے او دو ساوے نگاوا دے نبی ویکھا علی ویکھا ہاتھ 5 سیکنڈ تے تھلے کرو 5 سیکنڈ او دو ساوے نگاوا دے نبی ویکھا علی ویکھا قریب ہو گیا منزل دے چونکہ ٹائم بھی بیچ چلے آخری 15-20 منٹ دے جہاز کلوز کر کے جا چاہوں گا ایک فرمائش ہے وکی بھائی دے کو دوست نے میرے بڑی بھرپور وہ میں سنا دینا ہاں نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ کسی پہ شباب ہوگا نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہ یوں کسی پہ شباب ہوگا ارے جواب ہوگے نہ مصطفیٰ کا جواب ہوگا جواب ہوگے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہوگا تجھے کرو بزرگ ہو براز محشر حسین سارے اکٹھے ہوں گے مقابلے کو تو سب سے پہلے یقین مانو بلال قائل خواب ہوگا تو سب سے پہلے یقین مانو بلال کا انتخاب ہوگا آئیے میں قریب ہو گیا منزل کے ٹوٹل 4 سے 5 اشعار پانچوں میں سے پہلا شعر میں یار غار کا پڑھنا چاہ رہا ہوں شان صدیق اکبر کون کون سننا چاہتے ہیں ایک دفعہ کہہ سبحان اللہ صدیق تیرے وانگ وفا کون کرے گا حق پیار دائی جوانگ ادا کون کرے گا راجہ صاحب حق پیار دائی جوانگ ادا کون کرے گا جدو سپ نے ڈنگ مارے نا تو صدیق پاک دی اکھ چ آنسو آئے تو پھر کی ہویا صدیق پاک نے سپ نو کی کیا صدیق کیا مار کے ڈنگ میں روالے صدیق کیا مار کے ڈنگ میں روالے تو جان دلی میرا پتا کون کرے حق پیار دائی جوانی ادا کون
شعر پڑھ لیا ایک شعر پاک حسین دا زندہ باد زندہ باد زندہ باد میں ایک شعر پاک حسین دا ایک شعر بی بی پاک دا سبحان اللہ اے میں ایک شعر بی بی پاک دا سبحان اللہ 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 تے ایک شعر مولا علی دا تے آخری شعر گفٹ دے کے اجازت چاہ رہا ٹھیک ہے جی حسین چھوڑ کے قسمت خراب نہ کرنا جملہ میرا پیارا بھائی حسین چھوڑ کے قسمت خراب نہ کرنا سبحان اللہ اتو گرو حسین چھوڑ کے قسمت خراب نہ کرنا یہ جرم بھول کے بھی جملہ وکی بھائی تسی اسلام آباد تک سفر یاد رکھو گے تسی انگلینڈ تک اے شعر یاد رہے گا تو یہ کرو جی یزید رجس ہے تم رجس سے بچو لوگوں ایمان کے دود میں شامل شراب نہ کرنا ایمان کے دود میں شامل شراب نہ کرنا میں اس نو سلوٹ کرنا کوئی جنہ وڈا کھڑ پہنچ ہے کوئی جڑا میر ہے وہ اپنے تک ہیں لیکن اے ہن میں وڈے نوابہ دی گل کرن لگا تے پانچ سیکنڈ آتو شاید پانچ منٹ رہی تے میں پوری آدھی آتھری جوڑے اس شعر تے جوڑا گا بھئی ہاتھ تھلے نہ رکھو کیونکہ اس نوابی تے اگر ہاتھ چوک گئے تے تواڈے تو وڈا پھر نواب کوئی ہے اس نوابی تے اگر ہاتھ چوک گئے تسی شعر سن کے پہلے مصرے دی یاد جس میرا کھڑا ہوئے تو اس نے تواڈا بھی ہونا چاہیے حسین و حسین سے بڑھ کر کوئی نواب نہیں کوئی بھی کے برابر نواب نہ کرنا اچھا کوئی بھی ان کے برابر نواب نہ کرنا ہن اے تسی پاک حسین دا ذکر سن رہے ہو کر رہے ہو علی شیر حاکم صاحب دا کوئی انعام بھی تو دسو بھی انعام کی بنا ہے تو دسن لگا کہاں فرشتوں سے حاکم خدا نے یوم جزا کہ جو ہے حسین کی ان کا حساب نہ کرنا جو ہے حسین کی ان کا حساب نہ کرنا ورگا زمانے تے کوئی پیر وکھاوے علی باج محمد دا کوئی پیر وکھاوے علی ورگا زمانے تے کوئی پیر وکھاوے ذات علی دیئے کائنات علی دیئے اچھی ذات علی دیئے کائنات
میں قریب ہو گیا میری آدھی دا سیکنڈ لاسٹ شعر اور اس بعد آخری شعر میاں صاحب دے اور اجازت چاہوں گا ایک دفعہ کہو سبحان اللہ ہندے ڈھیر وڈے لج پال لے لو قرضار دے کون کون نوکری ہاتھ پورا چکے پورا ہاتھ چکو پورا ہاتھ کھڑے رکھو تو کرو ہندے ڈھیر وڈے لج پال لے لو قرضار دے جی سیدا زہرا دے رہندے مرن تو بعد وی نال دے نوکر زارا دے جی سیدا زارا دے تاریاں نو وی سن نہیں دے دے فجر وچ دی ہون نہیں دے دے کر دے دے یار کمال نے نوکر زہرا دے جی سیدا زہرا دے نا تسی بڑے گوگنر سن رہے ہو بزرگو میں پوری حاضری ایک بار اگے ہاتھ جوڑے اے شعر تے جوڑ رہا اے بی بی پاک دی بارگاہ اس تو بعد میاں صاحب دے شعر اور اجازت اے شعر پورے دھیان نال سنو جدو میرا ہاتھ اجازت جاوے